گوہرام۔ جی۔ اے زمینان گندے، شان ہما وہدی ما شما خدا بیامرزیں پیت بہر ٹاک کتگن۔ آ کیری داتہ ترا، اے کیری منی داتہ۔ ہاں واجہ۔ اے دگہ زمین رند ما وا زورتہ و ہور کتہ۔ ہنی ہن لوٹوں وتی نشاری قبض بکنوں کہ آگے مہر ببیتن۔ پچی منی برازات کہ دیریں جاہے نہ رونہ۔ میران جان، تو ہمے زمین ندرو قبض بکن۔ پچی من تئی زمین برابر بہ۔ تو زانے من کرا زمین نی ندرو۔ باندہ ہم مردم مرا میاری مکنن کہ گوہرام مہری کم دا۔ من حیرات پتو۔ ناکو زنہ چی پرگی کنت؟ اگہ منی پتا گیشتر بی، پدا وتی چوک وتی نشارا گیشتر دا۔ گوہرام، من نوحان جان گوشتہ ہمے باند پوشی بروتیں، پہ وتی سیرا دار بچن بیاری تو شریں ورگ اڈ بکنم۔ اے سیر الم عزت مندیں سیری ببیتیں۔ مگہ شما پہ کدی دلمانگ لالے؟ ما گوشیں ہمی ہپتہ یا دیمی ہپتہ بی شرتریں ناکو جان۔ دودا کجا ایں چہ؟ لہت کہ کارے ہستن رفتن، من خیال آوان دلگوشیں۔ گوہرام، من گوہ کہ دودا الم گوہ بیارے کہ من زمینان آیگ نوحان جان پیش داروں بزاننتش۔ بلے من گوشوں جنتی زور چہ تو دودا باز گیشترے۔ من برا تو جنت رندا پچی؟ ناکو جان، ہنی ترا بگوشاں، گلتاک پہ درس دانشگاہ و کارے سرے روگا دلمانگ مکن۔ پچی باند اگہ منی میلان و مرسیت پہ دانشگاہا، مگوشیت کہ من و منی پیت نشتہ۔ نوحان جان، رند چہ گلتاک سیرا دگہ آگے صاحب نہ گوہرام نہ جنت۔ ہر چی کہ تو بگوشے ہمائی کہ کنت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام فقیر، جوڑے تو؟ ڈاڈے، سالم ئے، سلامت۔ بلکہ دوئیں سالونکانی زمینان چاری تو مہرش معلوم کنی۔ ہاں، انشاءاللہ، ارادہ ہمشی۔ فقیر، تو پہ ما باز زحمت کشتہ۔ بلے اے رندہ ہم پہ دودا و نوحان جان سیرا وت پیش بدار۔ انشاءاللہ۔ تی ہما چوک کجا؟ مزار جان و شمبل شتگن زرآباد۔ زرآباد؟ ہاں۔ بلکہ رفتہ ڈول ساز بزنن۔ مشان شمبل رفتہ وت بلد بکنت۔ نہ، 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 کارگری، بل منی حیال ہن دودا ہن شتہ۔ زرآباد بیا چہ کارگری و دگہ کاری نی۔ نہ، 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 نہ۔ دودا دیریں شمبل و مزار کو یلہ داتہ۔ آئی وتی سیرے کارے رندا ایں۔ مزار، بیا، بیا، یا کہ واب بیا۔ ہنو پیداگ ئے۔ بچو تو شوق، شوق برجن شو برابری چیز ندرو۔ برابر؟ بیا۔ وش، منتوار۔ زر رو یا نه؟ بابا، بسور۔ بر پشتا، مزار بر پشتا۔ شما نورے چا؟ منتوار ندرو۔ تو بوار وتی ژندی ءَ در بکن، انشاءاللہ ما شمار راہ دیمین و باری مشمی کار تن شپی بحالی گڑا برابر سیا۔ او، ای دکان بدار نہ سید، گڑا شمبل دکان ما شو بداشت گورج مورجی۔ گڑا بدار۔ سید، ای دکان بدار۔ یه صندوق بها مبی، ما شما سک دیه مایه ها۔ هر دکان یه یک بها بو بسه۔ باور کن۔ بدار دیگه۔ آه، الک! شما چی گو؟ چی دیگه چونی؟ نکو ما گوشتم ما۔ بچت کو۔ چی بی؟ تصادفی بی؟ یا دوستاں؟ اگه دوست بی، از بابا، دو تا کیسه درش کن۔ او، پچی چوشی؟ بده تو چه جنده نجنه نه؟ اوڑے ترسوک۔ بل تو مارا۔ بابا، بل، بل چارن سید چی گوشی؟ اے خدا۔ بل ما شمارا سرپد بکنم۔ من صاحب ماشین نہ آں۔ اے ماشین فقط من رانندہ آں۔ ساعت 50,000 بعد اے ماشین من صاحب ءَ بدیاں۔ منا چو وقت نی کہ دکان پہ دکان بتراں، روچ بگوازیناں۔ انی 3 ساعت گوستا، 3 ساعت۔ من اے پولاں چہ کجا بیاراں؟ تو، ڈول تو سردم۔ جناب، من ڈول سرد بوتے تو سیمک تنشتگا۔ واجہ جان، من ترا قول دم۔ اگه ما شما په گرجان بها نکو، ما ای زران دے ماشینی۔ واجہ، تو دا زمین سرا گوں منا چه فیصلے کت؟ من؟ ہاں، تو نگو کہ اے تئی گرجاں من چاں برابر بدیں؟ ہاں، نہ بابا۔ تو وت واجہ سید ہم چی گوشت؟ ہمشان ہم چیز گوشت؟ اے شمبل بچن، ما وہ دے زاناں لوٹت۔ بس تو وت ای واجہ چی گوشت؟ من لوٹم شی بزانم یک کلمہ۔ تو ہمی گپان جتے یا نہ؟ تو گوشت من تی باران چون برابر بہا کنوں؟ ہاں۔ یکا! یکا نہ ندرو۔ بیا یکا! شام تو بچن۔ باشم تو ہم مرد دور تو دون جال، حرام تو دور تو دون۔ یکا! موڑے تو یکا! چونی خبر کنی شام بوڑ ماش مو تو ہنچ کہ مردم۔ تو رابطہ وتی واجہ گوشتہ من تی گرجان چون برابر بہای کنوں؟ تازہ می وتی گرجان گیشی نا۔ ای خدا! ڈولے در۔ نہ بابا، من چون گوشتہ ہم۔ واجہ، من ترا قول دم، باور کن، ما شما ای گرجان زوتر بہانہ کو، ما تی ہمیں پول ماشین ندیں۔ بابا، ما زری دیں دیگہ، پچی چی؟ ای واجہ من رد داتا۔ وتی بارا سری ایر گیجے، سری ایر گیجے من رواں۔ واجہ، حالا نزانتگی، بلی۔ ہنی ما چی بکنیں؟ ہنی ہر چی تو مارا بگوش، ما ہما کار کنیں۔ یا تو بگو، تو بگو، تو مارا بگو، سرکچم چی بکنیں ہنی؟ بلے من ہنی شمارا سرپد کنم۔ واجہ۔ کرا بے، کرا بے۔ یہ گراکی واجہ، کجا ہے؟ ما ہنی دور جناں رے ہما زمینان سرا۔ شے بارا محمود ایر کناں۔ حرام بدار سیاد جان۔ چونے؟ چونے؟ ساعت گوستاں، ای وقت رو تمام چیز شتاں، شما ہچ نہ کو، پول نہ داتاں، ای ساعتانی وقت شتاں، ماشین منی نہیں۔ بابا جان، تو گوشے کہ ماشین کرایی ساعت 50,000، ما گوشے ما ہوریں۔ تی پول دن دیگہ شمبل، تی شمبل تو پول دن یا نہ؟ بابا ہر ساعت لگے تو ود ما بوتا ما تی پول دن۔ شمے گرجا 20 دکان پہ دکان بائے کنے۔ تی سر سلامت۔ بابا، تا 1 ساعت، 2 ساعت دیگہ ای گرجان من بہای کن۔ من تر قول۔ واش ندرو۔ تی پول ہندے۔ قول بلوچی۔ ای شمبل پہ چی خبران خبری دو نبی۔ دے پولا؟ نا، بابا شمبل تو بر نامی بگر پیرزاباد پاس سرشی قسم ورا۔ ترک شما پول دو، پول دے۔ تو پہ پول مار ترسینے سید جان۔ واجہ سیدی کاران مکا۔ دیگہ من تر لبز داد۔ ہاں، ندرو۔ برو۔ پول، پول چی؟ 40۔ دستی 40۔ برو ندرو۔ شکر گوانک جن۔ پچی چہ دوشی تنید تئی گوشی خاموش بوتہ، ہاں؟ تو نگوشی من پریشان باں، درا دے پریشان بوتگے۔ ہاں، شکر، ادا درا وشن۔ تو بگوش تو چون اتکو، ترا کار رسید یا نہ؟ مروارید، من شیگہ گوشگوں کہ مردمان اصلو عباس دگہ ہزار ملکاں، چہ ہمے مشمی ملکاں، چہ خارجی ملکاں روان پہ کار۔ آوا منی وتی ملک گنجی بلوچستان کار مبی۔ ہستیں کار مچیں۔ ہمی باری کہ۔ ہاں۔ بچا مروارید، من کہ یہتو ملکا پہ تو درستیں چیزان گوشوں۔ شمبل تو نزانت ناکو گوہرام چی کتا؟ ادا مچی گوہتو کہی لک کتا۔ اگہ بیت ہمے دودا زوتر دیمی بدے۔ چی؟ زنہ من دودا یارتہ؟ مروارید تو جواب یے بداتیں۔ تو بگوشتی شمبل نبرتہ، دودا وت شانی دنبال تچتہ رپتہ۔ ہاں۔ بیا واجہ۔ گوشن جن سالونکگی متاشہ دل سیاہیں۔ منی کسہ ہنو ہما متاشہ کسہ ایں۔ باور کن۔ من و نگوشتہ بیا۔ نہ، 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 شان رپتہ گند و نندش کتش، پمی زیتی شان سیری کنن۔ ہاں۔ شہ ہمے دوشی رپتن پہ گند و نند۔ دودا، دوشی تی گند و نند بوتہ بچہ۔ دودا یا چہ گند و نند ہم بو ہیں؟ شی چونی ہم پتی؟ سارو ہم گو نہ تو گند و نند کن۔ نزانو حال۔ تو وت چونے وشے؟ دوشی شام دوارتہ یا نہ؟ برابر، برابر۔ منی جوشا ہچ مجا مروارے۔ جوڑی ڈڈی؟ واجہ باربری شمئے ملک کجا ایں؟ باربری واجہ؟ ہاں، نہ۔ باربری آ چو ہمیں چارا کرے واجہ دست چپ ایں واجہ۔ اے ٹیم دیگہ پچ ہاں؟ اے ٹیم واللہ زور ایں، فکر نہ کناں پچ بی، یعنی پچ نہ بی، مو تعطیل واجہ۔ بس، اے ہم چابار۔ اے چابار باربری ہم۔ بس۔ زور اے ٹیم پچ نہ با۔ من چطور کنیں؟ یہ 2-3 ساعت انچو اللہ بیگی۔ یہ دیگہ چہ کاراں؟ بیا، بیا سری، بیا۔ تعطیل۔ شر۔ وش، وش، وش۔ واجہ گورجک۔ واجہ گورجک، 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 گورجک۔ گورجک۔ اڑے شامبل، من نوک کوشک بی واللہ ادا، ادا ہچ کم مر نچارے انگار گورجا زیرگا وای۔ شامبل جان، منی حیال ادانی مردم اے گورجے نہ ورن۔ ما شما مپتا اہتگیں ادا۔ بابا، اے شامبل ہبر سرپد نبی۔ اودا کمبا شاشوکو بابے گاتا مردم زیرگا اتاں۔ شی برے سیٹی جایا کہ ادا منی دل نہ سگی۔ ہات کہ ادا سیٹی جایا بیا۔ کس نہ زیری، کس مارا نہ چاری۔ بابا، انی من شدیگاں، بریں جاہی ورگے وریں۔ سید جان، من ترا ای قول دوں، منی لبز باور کن، من ممی گرجان بہا کنوں۔ بابا، یہ گرجا بازاں، ادا اگا بہا بی 200 دانا۔ تو گوجنگ ندرو، تو ژندے، تو انشاءاللہ چیزو کہ بورے برابر بے۔ بچے، جمش کن، صندوقان جمع کن، برے ندرو، برے۔ یک رستوران من ترا ببرم کیف کنے۔ برے سر۔ گرجان جمع کنے۔ بیا، بیا تو۔ جمع کن، جمع کن۔ صندوق جمع کن۔ بر سید جان۔ جمعش کن، شان درو۔ شامبل یہ نیات بابا، شے دیر کو۔ اوئے۔ من ما شدا مردیں۔ بابا، تی حیرانی پہ چیه؟ من نزان۔ من تا دیری ملک ببرتن تو چون کو۔ سید جان، من ترا چابار یارتا، دل ملکان۔ درستیں ایران یه ده بگردم بتر هفته 10 روش تی وتی ملک و استان یه روچ تر تحمل نی۔ هنو یه تی ورگ یه ندرو۔ یار، بگم که شما کباب ندرو، کباب یه۔ بچاری کباب۔ کباب، ورگ کباب۔ لوٹی، ورگ کباب بس۔ بیا۔ سید۔ ندر پہ سید۔ شان یه که ده کر سید، بیا۔ کباب۔ بیا۔ سید دی؟ بشان تو۔ خب۔ بیا، بیا۔ بچا سید جان۔ نگرم بلی۔ واد کجے؟ ہاں؟ وادا۔ واد؟ تو زانو من گو واد ہم بگی؟ واد بچا، تو چونی بے سودی؟ من ترا گو یک پرسی چلو کباب پہ سید یا بسته واد پہ مشما۔ کہ ای گرجیان ما بتروسیں واد بجنیں بورینش۔ تو نہ اشکو چیه؟ ما شما گرجیان وریں؟ چیان کنیں گڑا؟ چه؟ کباباں برو واجہ۔ برو۔ شر گڑا گرجے زان بے واد ورگ نبی نگرو۔ زان وت ہم دیگه۔ شیر کے و، شیر کے ودم۔ سید جان، باش۔ سید۔ سید پہل کنن۔ بچا۔ بابا دیگه۔ بر بورنا۔ ہر چین کت ورنا۔ شامل جان بیت نکن۔ ما شما سیدان چلو کباب بزین بوریں؟ نہ، بیت نکن۔ شریں، یا چلو کباب بزین ما شما سئیں ورش تو تیارا بہتر نہ، واشتر نہ؟ گل نشان پچاں۔ آہ۔ من یه بار گرجه و شام بهانه بوته که من چون چلو کباب بزورم په تو؟ سه پار چلو کباب تو زانه چین کر بیته؟ انگه هیچ ضرر دست نکپته می؟ چونین تره؟ رندا، مارو ای هزار گرجه ور چی چلو کباب من برم برو؟ ها؟ این که زانه اگه شمار مبی؟ دلم. گڑا بیت نہ کہ ہمے گورجاں چو کہ سید کبابان وڑا کباب بکنے برے؟ گورجان بلے، گورجان بگو ہمے کاپیش کباب کن۔ کمو کباب کن۔ ما اشکتا پزوریں مردم باز ورگ شر نہ۔ چیا کہ ما ہم سلامتی واسطہ گوشیں، مارا کار نہ نا۔ سید تو زانے نا؟ بلے پزورے نہ گوشتم، مارا نہ گوشتگی۔ راست گوشی۔ اے بیچارہ اگہ ہڈانی و پتنہ۔ چی پزور زنو پتی دل؟ پزور نہ۔ چی گوشہ تو؟ گرجہ برے گڑا۔ ہاں؟ وا گرجہ؟ ما گرجہ۔ هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت، سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کننده انواع دکوریجات و لوازم کادویی. خاطرهٔ یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین از لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهر بازی پارک لاله، بالاتر از جانبازان 26. درب‌های ضد سرقت سینا، ضامن امنیت خانهٔ شما با 3 سال گارانتی. زیباشهر، نبش البرز 9. تلفن 33 28 93 30. با مدیریت ده مرده. درب‌های ضد سرقت سینا. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش، بسته‌بندی میشه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. سید جان، پہل کہ مارا ندرو۔ تو باز دل بوتے۔ منی صبر و اوپار چہ ہمدا تمام بیت، ختم۔ من ہمینچو ساعت شمئے کرا کار کتا کہ ہمے ساعتانی پولا منا بدیتا، من تمام کناں رواں۔ سید جان، من چون بکناں؟ تو ودی من چنک کوشست کو، اداں و اداں، چی بکنوں ہنی؟ تو بگوش۔ بابا، سید، ہر چی کہ تو بگوش، ما ہما کنیں۔ ہو؟ ما چی بکنیں ناکو الان؟ بابا، اے بار شمئے گورجاں۔ یہ اگہ دو سہ روچ بداراں، پیسا رواں۔ برے ہراج کنے یہ دکانا۔ سید جان، تو چیے گوشے؟ خدا ترا عمر بدن۔ من ای گورجے درستیں حراج کنوں، باور کہ ہمی کشاورزانی پول در نیتے۔ ہاں، واللہ۔ سیت و پایدہ تو سوچ۔ چون بکنوں ہنی؟ من وتم نزانوں۔ من بگوشاں چی بکنے؟ من بگوشاں، من ہنی شمئے بارا ایر گیجاں، وت رواں۔ صبر کن۔ بابا، چیا گیش؟ چیا کن؟ اصلا ہچ نبی۔ اصلا یک کار نبی۔ اصلا نبی، ہچ۔ تو بلے چه ماشما چیه باشه؟ چی؟ اصلا ہچ نبی۔ اصلا ہچ نبی۔ تو سیدھا کتا روے نبی۔ سید جان، ما لوٹی گورجان بابا۔ مزار ماشما نلوٹی شما بابا۔ ہاں؟ می گوٹ ہوش مکن ندرو، ما شر بھائی کنین رے ملکا۔ زن چی ملک روگ جان دا؟ بار شوی بیسی۔ مکن ندرو، تو ور ود ماش ماش۔ مہانیو۔ آنے، من زانو شامبل برابری کن۔ ہاں۔ تو بچا، ندرو برابر بی۔ بچا مزار، چای بدن، چای بدن سید جان۔ سید بیش چای من تر دو چو سر۔ بیا، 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 بیا۔ چای من تر دو، دو پارتی برابری۔ بیا، بیا، سرما۔ بچا، یہ سک معطل بیت۔ سک۔ نه، نه، نه۔ چی ہنچ شامبل، مردم بگندی گپ جن، فلا ہبر کن، بلے خیر بی۔ نزاناں، دگہ باری میں چکا مدا باری۔ باری؟ بلے پہ سید گردے کہ بجن سید پشی سیر بی۔ بابا، بیل وتی۔ ماشاءاللہ سید، بوار ندروں، بوار، پہتے گا۔ بزن گردے بزن۔ ہاں، جان بلے۔ واڑے بچکاں۔ بار درستی ہم بہا بو۔ خدا را شکر۔ باور کن۔ بار بہا بو۔ ہاں دیگه۔ برو۔ باور کن۔ من ترا نگو حراج بکن درو بابے۔ ہاں، ہمے منی ہبرے۔ حراج نبو۔ حراج نبو۔ ہیچ پہ الکاپی شریں قیمتی ہم بہا بو۔ بدل؟ یعنی زر برابر؟ شر شما گورجا با کدگا میرے سری ایر گیجتا ما باچی۔ نہ، نہ، نہ۔ بار دست نکنے ہاں۔ ہیچ کا بار دست نکن۔ پچے گو ماشین با کدگا؟ بیا۔ بار اد بہا نبوت۔ کجا تو با کدگا؟ بار مشهد بہا بوت رفیق۔ ہاں؟ مشهد؟ ہاں دیگه۔ نہ، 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 نہ۔ مشهد یک قدم دیما نرواں۔ بچا، پیسر ششی کہ من کسے مشهد بگوشم۔ واقعیت شی من اے یک نفر منتواری کنگ لوٹی، تے ہمے ہمدے نشتہ۔ دیگه جای ہم نہ۔ ای آقا مبوتی، من پہ ای جا سر نہ اتوں۔ یک واجہ، ہمی واجہ۔ بچا زرابا کی قدم بہ قدم من حمایت کو، تا سید مبوتی۔ واہ واہ۔ بچا چک سردارا منین دیه کہ بچا، چری کسی کہ لائقی مردمی بی جاہے۔ نه۔ از خدمات ہمی واجہ۔ یہ وتی چلری پلری ٹگی مگی ہم بل۔ مشهد قصہ چیه؟ ہاں، مشهد قصہ، مشهد قصہ شیگن کہ واجہ، بچا، من نرفتم، من گو کہ مردک دکانی واجہ، تو من گورجان بزو۔ یک جاش بزو من نپه، بابا نیم قیمت من پول بده۔ من دی کہ واجہ شهدین ماشین رسید۔ گوشتو گنوکے، شان بر رو بکن کارخانه۔ من گو چه بهتر؟ گوشی بابا، ای زرآبادی گرجه یه، قیمت ها بازی۔ من گو که چه بهتر؟ دیگه مردکی کارخانه داری واجه شماره من داری، یعنی واکش خدا خیر بدهد خدا۔ ها، دیگه ما شما قراریم بریم مشهد، شهدین کارخانه شان با کنن، بر در همین کن۔ واه، واشه۔ یک قدم دیگه دیما نرو۔ بس شما رو کشت۔ وای۔ طلا ہم بدے نرواں۔ اصلا ہچ نرواں۔ بچہ ندرو۔ بابا نرواں ما۔ بچہ سید جان۔ نرواں بابا، نرواں۔ نورس، اگہ ما بیلیں بریں وتی لوگا، شمبل پدا ہم دبیتیں۔ پدا من نتونوں بروں زمینانی سرا۔ چی فرق کہ ما ادا بنندیں بریں وتی دوار؟ ہر نہ کہ تی براس ترا در بوتا رپتا سر زمین، تی بار سبک بوتا۔ ہمین چو کہ آئی دلجمے من ادانو وتی سرکاریں سک شرے۔ من نزانم، نہ واک نہ کہ مدام نندی۔ من گوشی مشما بر بہ جندے گسا۔ پچے کہ شمبل پہ نیمون کار پہ من و پتا ای شہر آ شہر چکر مجن تو بروت پہ وت مگردیت۔ شمبل الان تو گوشے رپتہ پہ گردگا، شمبل سرکاریں۔ من وت ہوشکن داشت گوشی و جنای گوشتی کہ من رپتگم پہ مشہد۔ مشہد؟ ہاں۔ تو دلجمے؟ شمبل رپتہ زرآباد پہ کار۔ سل کن، تی براس متام ناوتراب داریتیں، گڑا چی توام کنتیں؟ والا من یکین دیگه دم باش، ای زاگه چست و یر کنیں۔ وت رو سر کارا زاگ دول سر ما۔ من و تو کدی داشتم، من و داشتم عمل و۔ من مات، کاکا شتہ مشہدا، گڑا من را لیب جای بچکاں حال دیم۔ من سر تی جاہا، پتہ نمنتہ۔ حق ندار ای حبر جای چست و یر بکنه۔ ای حبر شنگ و تالان بی من زانی نوتا۔ بل تی پیسہ حال گہتر بی، مشما ترن جندے گسا۔ ناکو باران بوش کنتے، ہمی مودا ہمی دقیقه یه چست کم بارتے۔ ای حبر شمن بوش کن۔ چه مروه چی بی، چه باند میتن، ای جن مرد طلاق و ولا کن۔ ای حبر مکن۔ خدا مکن تی شمبل مروارد دوستین جن مردی۔ هزار مرادش بدلی۔ اینی ہمشی کہ نام لکھتہ شرکتی نہ؟ شہادین۔ منی حیال ہمشی کہ سید جان۔ گڑا من تہ را حبر کتہ، ہمدانے، ہمے خیابان گوشتی، سید، دل جم بہ دگہ، کوٹت را، گورجان ہم دے ایر گیجن رے۔ شمبل، یہ بار تو یہ مگیجے من صدق نبیاں۔ پچے تو رئے کائے پدا گوشے چین جاپان با کتا۔ یہ نبی۔ اگاں اچ اشیا چہ بعد غیر از اشی ایران بغیر ڈن بی بی، من شمار ہمدا ایر گیجاں رواں۔ واللہ ایر گیجاں رواں۔ دل پہ دسا۔ ہاں، چالے۔ ہاں، ہم شام دے نا۔ ہاں نا۔ ہم دے۔ او، تو واشتی۔ نرن چین ژاپن۔ سید جان، انشاءاللہ خدا بلوٹی ہم چہ دیں۔ پہ گورجان۔ خیلی خوش اومدین. با اینکه از مسافت طولانی اومدین، ولی خیلی سریع و به موقع رسیدین. خدا قوتتون بده. چه لباسای قشنگی. تا حالا ندیده بودم، واسم خیلی جالب بودش. منتوار. فکر کنم شما با من تماس گرفتید. دقیقاً من بودم. ممنون. آقای محمدی، دوستان از راه طولانی رسیدن، حتماً هم خسته هستن. علاوه بر این که کارشون هرچی سریع انجام میدین، برنامه‌ای بچینین که هم برنامه استراحت و پذیراییشون هم انجام بشه. با اجازه. سلام. خسته نباشید. خوش اومدید. سلام علیکم. سلام. منتوار. خسته نباشید. آقای مهندس، گوجه فرنگی‌ها از نظر کیفیت، طعم و عطر آزمایش شدن و با استانداردهای شرکت ما همخوانی دارن. همینطور جالبه بدونید که ضایعات کمتری نسبت به موارد مشابه دارند. بسیار عالی، ممنون خانم مهندس. با توجه به این نتیجه آزمونم مشخصه که گرجه اونجا از زمین حاصلخیزی بوده و احتمالاً از کود کمتری هم استفاده شده. جناب مهندس، شما میگی زمین ما رو ناراحت می‌کنه حقیقتاً. بگو طلا، باور کن اسمش روش زرآباد، زمینش درجه یک و طلاست خدای. بفرمایید، خواهش می‌کنم. بفرمایید. استدعا می‌کنم. ما یه همکاری خوب دیگه هم می‌تونیم با هم داشته باشیم. چطور من؟ ببینید، ماشینای حمل شرکت زمانی که محصول رو میارن تو شهر شما تخلیه می‌کنن، از اون طرف خالی برمیگردن و می‌تونیم باهاشون اعلام کنیم که برن گوجه فرنگی رو از مزارع کشاورزی شما جمع‌آوری کنن و برای کارخونه حملش کنن. اینطوری کشاورزا هیچ هزینه‌ای بابت حمل گوجه فرنگی به کارخونه نمی‌خواد دیگه پرداخت کنن تا بارم بدون تأخیر به دست ما برسه. اگه اینجوری باشه که خیلی خوبه. ببین آقا شنبل، ما چندین سالی که مواد اولیه رو از سراسر کشور خرید می‌کنیم تا بتونیم باش محصول تولید کنیم، ولی تأسف بزرگی که توی این سالا داشتیم بوده که هیچ وقت حق کشاورز ادا نشده. می‌دونی چرا؟ چون واسطه‌ها و دلال‌ها میرن بار رو از کشاورزا خرید می‌کنن، می‌رسونن به دست کارخونه و در کمترین زمان ممکن بیشترین سود رو می‌برن. بیا ندرم، بیا اینا رو. حالا شما که بومی اونجا هستی می‌تونی کار بکنی که این مواد اولیه بدون دخالت دلال‌ها از دست کشاورز به کارخونه برسه تا اینجوری به نفع کشاورزا هم بشه. اصلاً ببینم، شما خود زمین داری؟ مهندس، ما تو روستا خودمون زمین داریم، ولی این منطقه هم که ما گوجه رو آوردیم یه منطقه محسوب میشیم. ما از اونجا می‌تونیم این کار رو براتون انجام بدیم. خدا رو شکر. پس شما دلال نیستین؟ نه دیگه. الحمدلله. البته بهتون بگم، ما می‌تونیم بیشتر محصول بیاریم برای شما. شما موافقی؟ واقعاً محصولی هم دارین که ما بتونیم تو کمپوجات و ترشیجات و مرباجات ازش استفاده کنیم؟ زیاد مهندس، اونجا محصولات زیادی هستن. انبه، انجیر، موز، پاپایا، اصلاً چیزایی که کارخونه شما هم تولید می‌کنه، بادمجون، بامیه، چی بگم، سیر، فلفل، همه این چیزا رو ما اونجا داریم. نیاز نمیشه؟ خیلی عالیه، خیلی عالیه. با توجه به پتانسیل خوبی که تو منطقه شما هست، ما همیشه ضعف یه نماینده خرید مواد اولیه رو داشتیم، کسی که بشه رابط بین ما و کشاورز. مهندس، کاریت نباشه، کافیه فقط یه کارت شماره تلفن از خودتون داشته باشم، دیگه این کار رابطی رو خودم انجام میدم. دراہ بات ملتری۔ جوڑ ئے، وش ئے؟ اللہ ءِ مہربانی۔ دار و لہتی لوہی گئے آرتگن پہ سیرا۔ ما گو پہ بعد چہ سیرا دل سیاہ مہ بی۔ جوش توکا۔ دودا و ہیچ برے نہ۔ آئی کہ ہیچی۔ ناکو مرچی کو شتہ؟ ناکو مروچی رپتہ پہ دودا دکان درگیجی۔ چد بعد دودا نندی کار کنت۔ شاباش۔ دودا ہم دگہ مجبوریں کار بکنت۔ منی ما؟ جان ندروں۔ بیا آپان بر۔ ہانی جان، برو آپان بیار۔ دراہ بات ناکوزہ، تو وش ئے، جوڑ ئے؟ منتوار، منی ناکو چون، منی تری چون، وش ئے؟ منی تری بچا، درستانی حال گی بیا چہ منا۔ شکر، درا وش ئے۔ ہنی پہ دار و دیگانی یارگ زیت نہ؟ نہ، نہ، نہ۔ اے شپی مئی ماچان آیان درا پوچ و سوران نشانان کہ تیارش کتہ، یارانتش پہ شمئی چارگا۔ شما اگہ ہرچی وش نبیت و دلمانگ اتی، منا بگوشی۔ چاہ اڈ مکن، ما رئیں ناکوزہ۔ منی تری، ترا ہچ پکار نہ؟ نشتگ تے۔ بچا، ناکو بگوش ترا اگہ ہرچی پکار ات، منا بگوشی۔ زری، چیزی، پچی چہ یہ بعد من دگہ ای لوگے چوکاں۔ شکر۔ ناکو ہدا انچو داتہ کہ محتاج دگران مہ بیت۔ نی من دلجم بیتن، دلجم۔ شان چونینه؟ هر چونینه تر کار نی۔ جوڑ واجہ؟ چون اوڈے؟ وش آتکے واجہ، برابر ئے تو؟ چون وش برابری؟ گار بوتگی واجہ، چند روچیں کجا بوتگی؟ جوڑ ڈڈ وش، شما برابر ئے؟ شوقی۔ می وشی بل، ما سک نہ وشی۔ تو چہ وتی وشی بگوش۔ پجا کار اڈے، سر کن تو، یواش یواش۔ شما شمبل کے اڈے؟ منو شمبل۔ اڈے، چی شمبل؟ نے، اڈے چی شمبل؟ ما گوشتہ بلکہ 2 متر قد بالا دی، 3 متر پہنا دی، شمبل تو؟ ہاں، ہمشیگن کہ گندگی۔ گڑا چی؟ جست چی؟ کارو چی شمبل؟ بچہ، تو سک تروندے۔ اسبانی حراب کن۔ تروندی پسہ تروندی ایں۔ شری سر گپ جن کہ پہ شری جواب بدے۔ شمبل، ما شو بلکہ ہما وڑے نا، میموری پیموری وتیگاں بکشن و گوشی و گوانکو وتیگاں بدے نا۔ گہتر ہمیشی شما باز ہمیش میں دستا ہچ نبی ندرو۔ شما ہرچی بی دوست نہ، ڈیل ڈول شب چو۔ واجہ ہاں، شما گو کہ وت شمبل و کار ہا، ہم منو چه کاریو ہستے؟ برو کاری بگوش۔